أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تىۋىنىڭ كۆرۈرمەنلىرى. بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىمىزدا قەدىرلىك دوستىمىز مۇتەللىپ مەمەت قېرىندىشىمىزنى ستۇدىيىمىزدا دەۋەت قىلدۇق، مۇشۇ يەرگە تەكلىپ قىلدۇق. قانداق ئەھۋالىڭىز، ياخشى ئوبدان تۇردىڭىز؟ ئاللاغا شۈكۈر، سىزمۇ سالامەت تۇرۇڭلار. ياخشى، خۇداغا شۈكۈر. ئالدىنقى قىسىمقى پروگراممىلاردا بىز ئابدۇلكېرىم زاھىر ئەپەندى، لوندوندا ياشايدىغان ئاكىمىز بىلەن بىرلىكتە، ئۇستاز بىلەن ناھايىتى ياخشى بىر پروگرامما ئېلىپ بارغان. ئۇ ئۆز بەش قىسىمنى ئىنتېرنېتتا ئېلان قىلدۇق. نۇرغۇن قېرىنداشلاردىن ناھايىتى ياخشى تەكلىپلەر، تەلەپلەر بار. مۇشۇ خىل پروگراممىنى دائىم قىلىپ تۇرساڭلار دەپ. ئىنشائاللا بىز سىلەرنىڭكى تەلىپىڭلارنى قاندۇرۇشقا تىرىشىمىز. مۇتەللىپ قېرىندىشىم، بۇ بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىسىغا دەۋىتىمىزنى قوبۇل قىلدىڭىز. بۇرۇن سىز بىزنىڭ بۇ پروگراممىنى كۆرۈپ باققانمىدىڭىز يا؟ كۆرگەن، شۇ ئابدۇكېرىم زاھىر ئۇستاز بىلەن بولغان سۆھبەتنى كۆرگەندىن كېيىن بىر خىل ئۇنىڭدىن سۆيۈندۈم. مەنمۇ بۇ سىلەر بىلەن تونۇشقاندىن كېيىن سىلەرنىڭ تەكلىپلىرى بىلەن بۇ قاتنىشىش ئويغا كەلدىم. رەھمەت. چۈشەنچەمنى ئورتاقلىشىش، بىلگەنلىرىمنى ھەممەيلەن بىلەن، قېرىنداشلار بىلەن، مۇمكىن بولسا دۇنيا جامائىتى بىلەن بىر ئورتاقلاشساق دېگەن ئويدا كەلدىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى شۇ، بۇ سۆھبىتىمىز كۆرگىنىڭىزدەك قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەت ئەمدى شۇ. بىز ئەمدى قۇرئاننىڭ نۇرىنى ئاستىدا بىز قانداق پاراڭ قىلساق بولاۋېرىدۇ. يەنى شۇ قۇرئاننىڭكى روھى ئاستىدا ماڭىمىز دېگەن مەقسەتتە قىلدۇق. شۇڭا ئەمدى بۇ بىزنىڭكى مېھمانلىرىمىز بەلكىم ئالىم بولار، ياكى بولمىسا ئۇستازلار بولىدۇ، ياكى بولمىسا ماڭا ئوخشاش يا سىزگە ئوخشاش ياكى باشقا قېرىنداشلارغا ئوخشاش، ئادەتتە قۇرئاننىڭكى بىر ئوقۇغۇچىسى بولسام، مۇشۇنى چۈشەنسەم، مۇشۇ يولدا ماڭسام، مېنىڭ ماندا تەجرىبەم بارتى، مەن بۇنى خەلق بىلەن ئورتاقلىشىمەن دېگەنلا بولسا، بىز ھەر كىمگە بىزنىڭ دەرۋازىمىز، ئىشىكىمىز شۇنداق چوڭ، ئوچۇق. شۇڭلاشقا بىز بۈگۈن قېنى قۇرئان توغرىسىدا قانداق بىر مەلۇماتلارنى، قانداق بىر تەجرىبىلىرىڭىزنى خەلقىمىزگە، ئۇيغۇر خەلقىمىزگە چۈشەندۈرۈشنى خالايسىز. بىز ئۇ تېمىلارغا ئۆتۈشتىن بۇرۇن، ئالدى بىلەن بىر سىزنى بىر خەق، تاماشىبىنلار بىر نېمە قىلسا، چۈشەنسە، سىزنىڭ قىسقىچە بىر ئۆزىڭىزنى تونۇتۇپ بەرسىڭىز قانداق بولار؟ مېنىڭ ئىسمىم مۇتەللىپ، قەشقەر شەھىرىدىن. مەن كىچىكىمدىن قۇرئان ئوقۇشقا شۇنداق ھېرىسمەن چوڭ بولاپتىكەنمەن. شۇنىڭ ئۈچۈن داۋاملىق ئوقۇپ تۇردۇم. ئۇندىن كېيىن ۋەتىنىمىزدە بىر تۈركۈم قۇرئانغا مەھكەم يېپىشقان جامائەتلەرنىڭ قۇرئان توغرىسىدا دەۋەتلىرىنى ئاڭلاش ئارقىلىق قۇرئاننى چۈشىنىشىم تېخىمۇ ياخشى بولدى. چۈنكى ئۇلار ئەمەلىي قۇرئانغا ئەمەل قىلىشنى ئۆز ھاياتىنىڭ ئاساسىي پىرىنسىپى قىلىپ ياشىغانلىقتىن، ئۇلار قۇرئاندىكى ھەر بىر ئايەتنى ئەمەلىيىتىمىزدە ئەمەل قىلىپ ياشايمىز دەپ ياشىغانلىقتىن، ئۇلارنىڭ ھاياتىمۇ ماڭا ناھايىتى زور دەرىجىدە تەسىر قىلدى. چۈنكى ئۇلار شۇنچىلىك خىتايلارنىڭ زۇلۇمىدا ئۇلاردىن قورقۇش ھېس قىلماستىن، پەقەت ئاللادىنلا قورقايمىز. ئاللانىڭ مۆمىنلەرنى چوقۇم قوغدايمەن دېگەن ئايىتىنى ئاساس قىلىپ تۇرۇپ، بىزنى ئاللا چوقۇم قوغدايدۇ، ئاللا ئۈچۈن كۈرەش قىلغانلارنى ئاللا قوغدايدۇ. ئاللا ئۈچۈن كۈرەش قىلغانلارنى ئاللا ھەم ئۆز يولىغا يېتەكلەيدۇ دېگەن ئايەتلەرگە ئاساسلىنىپ ياشىغانلىقى مېنى ئۆزىگە بەكلا جەلپ قىلدى. ئۇلار بىلەن تونۇشقىنىم مېنىڭ قۇرئانغا بولغان ئىشتىياقىمنى تېخىمۇ ئاشۇردى، ئىشەنچىمنىمۇ تېخىمۇ ئاشۇردى، چۈشەنچىمنىمۇ ئاشۇردى. ئۇلار بىلەن، ئۇلار گەرچە 15 يىل شۇ ئىشنى، شۇ دەۋەت بىلەن شۇغۇللانغاندىن كېيىن خىتايلارنىڭ تۈرمىسىغا مەھكۇم بولۇپ كەتكەن بولسىمۇ، مەن ئۇلارنىڭ بۇنداق بولۇشىنى ئۇلارنىڭ مەغلۇبىيىتى دەپ قايلىمىدىم. چۈنكى ھايات، بۇ ھايات مەغلۇبىيەت ياكى غەلىبىنى ئايرىيدىغان ھايات ئەمەس. بۇ پەقەت بىر سىناق. بۇ ئاللانىڭ ھەر تۈرلۈك قىيىنچىلىقلىرىمۇ بىر سىناق، بىر رەھمەتتەك تۇيۇلغان باياشاتچىلىقلىرىمۇ بىر سىناق. ئۇلار كۈچىنىڭ يېتىشىچە، قانچىلىك يەتسە شۇنچىلىك ئاللاغا قۇلچىلىق قىلىپ ياشىدى. ئاخىرىدا يەنە ئاللانىڭ تەقدىرىگە، ئۆزىنىڭ قىلغان ئىشىنىڭ نەتىجىسىگە ئۇلاشقان بولۇشى مۇمكىن. ئاللا رەھمەت قىلسۇن. شۇ ئاساستا، سىلەر بىلەن كۆرۈشكەندىن كېيىن، پىكىرلىرىمنى ئوتتۇرىغا قويدۇم. چۈشەنچىلىرىمنى دېگەندىن كېيىن سىلىدىن بىر خىل ياقتۇرۇش بولدى. شۇڭا شۇ ئاساستا بىلگەنلىرىمىزنى قېرىنداشلىرىمىز بىلەن، جامائەتلەر بىلەن ئورتاقلىشىش ئۈچۈن بۇ يەردە تۇرۇپتىمىز. رەھمەت. ئەمدى ھېلىقى ئادەتتە بىر ئىنساننى تونۇش ئۈچۈن ياكى بولمىسا بىر مەلۇم بىر ئىسلامىي ياكى ئىسلام جەھەتتىن ياكى باشقا بىر جەھەتتىن گەپ قىلىش ئۈچۈن بىر ئادەمنىڭكى ئوقۇش تارىخىغا قارايدىغان مۇنداق بىر نېمە بار ئەمدىچۇ. گەرچە ئۇ قىلىۋاتقان گەپ ھەقىقەت بولسىمۇ، نەدە ئوقۇپتىكەن، قانچىلىك بىر نەرسە بىلىدىكەن، ئۇ بۇ دېگەن نېمە بار ئەمدىچۇ. مەن ئۇنداق قارىمايمەن. مەسىلەن، سېنى كۆرگەندىن كېيىن، بۇ قۇرئان ئۈستىدە گەپ قىلغاندىن كېيىن ئۇنىڭغا بولغان چۈشەنچىلىرى ناھايىتى ياخشى ئىكەن. ۋەتەندە ئەمدىچۇ، ھەقىقەتەن 15 يىل بۇرۇن مۇشۇ ئىشلار باشلانغان بولسا، بىز ئۇنىڭدىن خەۋەرسىز قالغان بولساق، بۇ بىزنىڭكى، ئۆزىمىزنىڭكى غاپىللىقىدىن بولغان بولۇشى مۇمكىن. ياكى بولمىسا باشقىلار بىزگە باشقا چۈشەندۈرگەن بولۇشى مۇمكىن بۇ ئىشنىچۇ. ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنى. بىزنىڭ ئۆزىمىزنىڭكى قۇسۇرى ئەمدىچۇ. شۇ ئوقۇش ھاياتىڭىز توغرۇلۇق بىراز بىر قىلىپ بەرسىڭىز. مېنىڭ ئوقۇش ھاياتىمدا ئەرەب تىلىگە قىزىقىشىم ناھايىتى كۈچلۈك بولسىمۇ، چۈنكى ئەرەب تىلى قۇرئان تىلى بولغانلىقتىن، ھەم گۈزەل بىر تىل بولغانلىقتىن، ئاساسلىق ئەمدى قۇرئاننىڭ تىلى ئەرەب تىلى بولغانلىقى ئۈچۈن، ئىسلام دىنىغا بولغان ئېتىقادىم سەۋەبلىك قۇرئانغا، ئەرەب تىلىغا ناھايىتى كۈچلۈك ھەۋىسىم بولسىمۇ، ئەرەب تىلىنى مۇكەممەلرەك بىر ئۆگىنىش پۇرسىتىگە ئېرىشەلمىدىم ھەم ئۆگىنەلمىدىم. ئۆزلۈكۈمدىن ئاز تولا ئۆگەنگەن ۋاقىتلىرىم بولدى. ئۇ دېگەندەك چالا ئېلىنغان بىلىم ھېچقانداق بىر ئەھمىيىتى يوق بولۇپ قالىدىكەن. دېگەندەك ئۇنىڭدىن ئاز تولا پايدىلىنالىغان بولساقمۇ، ئۇنىڭ مۇكەممەل بىر پايدىسىنى كۆرگۈدەك دەرىجىدە ئۆگىنەلمىدىم. ئەرەب تىل، ئىسلامىي تەربىيەدىمۇ پەقەت شۇ ئاللاغا ئۆزىنى ئاتاپ، ئاللانىڭ قۇلچىلىقى بىلەن ياشايمەن دېگەن شۇنداق ئېتىقادتا ياشىغان ئادەمدىن ئەمەلىي تەجرىبىلەرنى بېشىدىن كەچۈرگەنلەر بىلەن ئارىلىشىش مېنىڭ دىنىي ئۇستازىم بولدى دەپ قارايمەن. ماڭا دىنىي ئۇستاز يەنە بىر گەپ، قۇرئان، قۇرئاننىڭ ئايىتىگە ئەمەلىي ئەمەل قىلىشنى ئۆگەتكەن شۇلار بولدى. مېنىڭ كۆز قارىشىمدىمۇ ئوقۇش، ئۇستازلاردىن ئوقۇش تېخىمۇ ياخشى. بۇ ئۇستازنىڭ ھەر خىل بولىدۇ ئەمدى. بۇ دۇنيانىڭ ئۆزىمۇ بىر ئۇستاز ئەمدى. ھاياتلىقنىڭ ئۆزىمۇ بىر ئۇستاز. بىز پىكىر قىلساق، ھاياتىمىزنى ئايەتكە تەتبىقلاشنى ئۆگەنسەك، بۇ قۇرئان بىزگە ئەڭ ياخشى ئۇستاز، ئەڭ ياخشى يول باشلىغۇچى ئەمدى. نۇرلۇق چىراغ بولالايدۇ. بىز بۇنى ئۆز ھاياتىمىزغا تەتبىقلاشقا ئۇرۇنماستىن، بۇنىڭغا ئىشەندۇق دەپ ئىشەنچىمىز، ئىشەنگەن شۇ گەپلىرىمىزنى ھاياتىمىزغا سىڭدۈرۈشكە ئۇرۇنماستىن ياشىشىمىز ھەرگىزمۇ، ھەرقانچە بۇنى باشقا خىل ئۇسۇلدا جىق ئوقۇۋەتسەكمۇ، بۇ بىزنىڭ ئىشەنچىمىزنى ئاشۇرالمايدۇ ياكى بۇ ئوقۇش بىزگە مەنپەئەت ئەكېلەلمىگەن بىر ئوقۇش بولۇپ قالىدۇ. بۇ ئوقۇشنىڭ بىزگە مەنپەئەت قىلغىنى، بىز ئۇ ئوقۇغان نەرسىمىزنى ھاياتىمىزغا سىڭدۈرگەنلىكىمىز، تەتبىقلىيالىغانلىقىمىز بولىدۇ. مەن شۇ تەتبىقلاشتا قولۇمدىن كېلىشىچە تىرىشتىم دەپ ئويلايمەن. قولۇمدىن كېلىشىچە تىرىشالمىغان يەرلىرىممۇ جىق. ئۇنىڭ ئۈچۈن ئاللادىن جىق مەغپىرەت تىلەيمەن. ھەر ۋاقىت ئۆزۈمنى گۇناھكار ھېس قىلىپ ياشايمەن. بۇ مېنىڭ ھەممە قىلالمىغىنىمنى ئېتىراپ قىلىمەن، قىلالىغىنىمدىن مەمنۇن بولۇپ، پەخىرلىنىپ كەتمەيمەن، چۈنكى پەخىرلىنىش بىلمەي قالدۇرۇشنىڭ ئاساسى ئىكەن. شۇڭا ئاللا سۈرە تەبارەك، سۈرە تەكاسۇردىمۇ پەخىرلەنمەك سىلەرنى بىلمەي قالدۇردى، بىلىشتىن مەھرۇم قويدى دەيدۇ. شۇڭا مۇشۇنداق ئايەتلىرىنى، ھەر بىر ئىشىمىزدا ئايەتلىرىنى تەتبىقلاشقا ناھايىتى قولۇمدىن كېلىشىچە تىرىشچانلىق كۆرسەتكەنلىكىم مېنىڭ قۇرئاننى چۈشىنىشىمگە تۈرتكە بولغان ئامىل دەپ قارايمەن. ھەم باشقا قېرىنداشلىرىمىزمۇ ۋەتەندىكى شۇنداق. شۇنى ئاساس قىلغانلىقى ئۈچۈن، قىسقىغىنە ۋاقىتتا ساۋادىنى قۇرئاننىڭ تەرجىمىسىنى ئوقۇش بىلەن چىقارغان قېرىنداشلىرىمىزنىڭ پىكرىمۇ شۇنداق ئۆتكۈر. قۇرئان ئىنساننىڭ پىكرىنى ئېچىشتىكى ئەڭ مۇكەممەل بىر قۇراشتۇرۇلغان كىتاب. بۇنىڭ تۈزۈلۈشى پۇختا دېدى ئاللا. بۇ تۈزۈلۈش جەھەتتە ئىنساننىڭ مېڭىسىنى ئاچىدىغان، قۇرئاننىڭ ئالدىغا ئۆتىدىغان بىلىم يوق. چۈنكى بۇ قۇرئاننىڭ تۈزۈلۈشى بىر ئايەتنى يەنە بىر ئايەت بىلەن چۈشەندۈردى. بىر ئايەت بىلەن ئايەتنىڭ ئۇلىنىشى بۇ ھېچقانداق، شۇڭا ئىنسان، جىن بىرلەشسەڭلار بۇنىڭ ئوخشىشىنى مەيدانغا كەلتۈرەلمەيسىلەر دېيىشىدىكى سەۋەب ئاللانىڭ بۇنداق مۇكەممەل قۇراشتۇرما، بۇ دۇنيادا ئىنساننىڭ قولىدىن كەلمەيدىغان بىر مۆجىزە. بۇ قۇراشتۇرمىنىڭ ئۆزى قايسى رولنى ئوينايدۇ دېسە، تەپەككۇر ئېچىش. قۇرئاندا نۇرغۇن قىسسىلەر چىقىدۇ. بۇ قىسسىنىڭ قىسقا ئۇچۇرلىرى چىقىپ ئۆتۈپ كېتىدۇ بەزى سۈرىلەردە. بۇ ئاشۇ كەڭ دائىرىلىك ئۇچۇرنى بىر ئەسلىتىپ ئۆتىدۇ ئادەمگە. شۇنىڭ ئارقىلىق ئىنساننىڭ پىكرى ناھايىتى ئېچىلىدۇ-دە بۇنىڭدا. شۇ قىسقا بىر ئېغىز گەپ بىلەن ئۆتۈپ كەتكەن شۇ قىسسىلىدە ئالدىدا تەپسىلىي بايان قىلغان قىسسە بىر قېتىم ئادەمنىڭ كاللىسىدىن ئۆتىدۇ. بۇنىڭدا تەپسىر قىلىپ قويۇشچۇ دېسەك، مۇشۇ پىكىر قىلىشىمىزنى، بىزنىڭ پىكىرنى ئېچىشىمىزنى، ئەقلىمىزنى ئۆستۈرۈشىمىزگە توسالغۇ بولاپ قويىدىكەن. شۇڭا مېنىڭ قۇرئان، بىزنىڭ قۇرئان ئوقۇش ئۇسۇلىمىزمۇ تەپسىرىنى، تىرناق ئىچىدىكى ھەتتا تەپسىرلىرىنىمۇ قاتمايمىز. بۇ بىرگە قۇرئاننىڭ ئاللا ساپلىقىغا ناھايىتى ساپلىقىنى ساقلاشقا ئەھمىيەت بەرگىنىمىز بولىدىكەن. يەنە بىرگە بۇ تەپسىرلەر داڭلىق ئالىملارنىڭ، نۇرغۇن ئوقۇغان ئالىملارنىڭ تەپسىرى بولسىمۇ، بىز ئۇ ئالىملارنى خاتا قىلدى، ئۇ بۇ دېمەكچى ئەمەس. بۇ ئىنسان بىر كىچىك دائىرىلىك، 20-30 يىللىق بىر ئەقىل. قۇرئان تا 1400 يىل بولاپتۇ، يەنە نەچچە مىڭ يىل بولاپ كەتسىمۇ، بۇ قىيامەتكىچە ئىنسانغا قانۇن قىلىنغان، ھەتتا قىيامەتتىن كېيىنمۇ قۇرئان ئارقىلىق ئىنسانلار سورىلىدىغان بىر قانۇن بۇ. ئۇزۇن مۇددەت. بۇنى بىر قىسقا دائىرىلىك ئەقىل بىلەن تەپسىر قىلغان چاغدا، بۇ ئۇزۇن مۇددەتلىك بىر قانۇننى قىسقا دائىرىلىك بىر ئەقىل بىلەن، قىسقا زاماندا يوق بولىدىغان بىر ئەقىل بىلەن تەپسىر قىلغان چاغدا ئۆزگىرىدىغان بىر ئەقىل بىلەن. بۇنىڭ توغرىلىق بولاش نىسبىتى، ئۇ قانچىلىك ئوقۇپ كەتسۇن، ئۇ قىسقا دائىرىلىك ئوقۇدى. قىسقا ۋاقىتتىن كېيىن ئۇ ئۆلۈپ كېتىدۇ. ئۇ ئەقىل بىلەن بۇنى توغرا تەپسىر قىلغىنى، توغرا چۈشەندۈرگىنى. بۇنى ھەر زامان شۇ ۋاقىتقا تەتبىقلىشىمىز، شۇ ۋاقىتتىكى ھالەتكە ئاساسلىنىپ تۇرۇپ ئەمەل قىلىشىمىز كېرەك بۇنىڭغا. ئۇ ئەمەل قىلىش ھالىتىدىن بىزنى توساپ قويىدىكەن بۇ تەپسىر. مەسىلەن، ھازىر بىر دەلىل كەلتۈرىمەن بۇنىڭغا. بۇ كىتابتا كىشىلەرگە توغرا يولنى ئېنىق بايان قىلغىنىمىزدىن كېيىن، بىز چۈشۈرگەن ئېنىق دەلىللەرنى ۋە توغرا يولنى يوشۇرىدىغانلارغا ئاللا لەنەت قىلىدۇ. لەنەت قىلغۇچىلارمۇ ئۇلارغا لەنەت قىلىدۇ. مانا بۇ ئايەتتە دەپتۇ، بىز بۇ كىتابتا دېگەننى يەنى تەۋراتتا دەپ تەپسىر قىلىپ قويايلىق تىرناقنىڭ ئىچىدە. بۇ يەنى تەۋراتتا دېگىنى بۇ قۇرئاننىڭ پۈتۈن ئەھلى جاھانغا ۋەز-نەسىھەت دېگەن ئايىتىگە ئېنىقلام خىلاپ ئەمدى بۇ. بۇ تەۋراتتا دېيىلگەندىن كېيىن بۇ پەقەت يەھۇدىي ناساراغا قارىتىلىپ قالغان بىر ئايەتكە ئايلىنىپ قالىدۇ بۇ ئايەت. بۇ كىتابتا ئېنىق دەلىلنى بايان قىلغىنىمىزدىن كېيىن، مۇشۇ ئېنىق دەلىلنى يوشۇرىدىغانلىقىغا بىز تولۇق بايان قىلمىساق، ئاللانىڭ پەرىشتىلىرىنىڭ ۋە بارلىق لەنەت قىلغۇچىلارنىڭ لەنىتىگە ئۇچرايدىكەنمىز بىز. بۇنى تولۇق بايان قىلىشتىن نۇرغۇن توسالغۇلار بار بىزدە. نۇرغۇن توسالغۇلار توساپ قوياتىدۇ. ئاشۇ تىرناق ئېلىپ قويۇش ئاشۇ يەردە دەل ئاشۇ ئايەتتىن كېيىن نېمىسىگە خىلاپ بولۇپ قالدى دېگەن گەپ، شۇنداقمۇ؟ خىلاپ، بۇ خىل ئىشلار نۇرغۇن يەردە ئۇچرايدۇ. مەسىلەن، لەنەت قىلغۇچىلارمۇ لەنەت قىلىدۇ دېگەننىڭ ئارىلىقىدا يەنە تىرناقتا، يەنى پەرىشتىلەر ۋە مۆمىنلەرمۇ دەيدۇ. بۇ لەنەت قىلغۇچىلار ھەتتا ھايۋانلارمۇ لەنەت قىلىشى مۇمكىن. جانلىقلارنىڭ ھەممىسى لەنەت قىلىشى مۇمكىن. داغ-دەرەخ، زېمىنمۇ لەنەت قىلىشى مۇمكىن. بىز بۇ ئىككى نۇقتا بىلەنلا توختاپ قالسا لەنەت، بۇ پىكرىمىزدە پىكىر قىلساقچۇ دېسە، ئاشۇنداق پىكىر قىلالايمىز. بۇ نېمە، تىرناقنىڭ ئىچىدىكى تەپسىرگە ئېسىلىۋالساقچۇ دېسە، بۇ بىزنىڭ ئەقلىمىزنى ئۆستۈرۈشكىمۇ، پىكىر قىلىشىمىزنىمۇ توختىتىپ قويدى. مۇشۇنىڭ تەپسىرى بولدى. بىز ئۇنى تەپسىر قىلىشتىن بىزنى توساپ قوياتىدۇ بۇ تەپسىر. بىزنى تەپەككۇر قىلىشتىن توساپ قوياتىدۇ. تەپسىرنىڭ ئۆزى تەپەككۇردىن توساپ قوياتىدۇ. ھەم بۇ سەن مۇھەممەد سالىھ دالى ماللامجان ئۈستۈن بولاپ كەتتىڭمۇ بىر قۇرئاننىڭ تەرجىمىسىنى ئوقۇش بىلەن دەپ نۇرغۇن ئادەمنىڭ ئەلۋەتتە بۇنداق سوئاللار جىق كەلدى. مەن ھەرگىز مۇھەممەد سالىھ، مەن ھېچكىمدىن ئۈستۈن ئەمەس. مەن ئۆزۈمنى ھەر قانداق نەرسىدىن ئۈستۈن دەپ قايلىمايمەن. كىبىرنى ئاللا ئەڭ ئۆچ كۆرىدىكەن. كىبىر قىلغۇچى ئاللانىڭ دۈشمىنى ئىكەن. مەن ئاللا بىلدۈرگەننى پەقەت باشقىلار بىلەن ئورتاقلاشقان، بۇ توغرا بولسا، قوبۇل قىلسا، بۇ مېنىڭ كۆز قارىشىم، مەن ھېچقانداق ئۆز كۆز قارىشىمنى ئوتتۇرىغا قويغۇدەك بىر ئىنسان ئەمەس. مەن بىر تۈپۈرۈكتەك سۇدىن يارالغان ئاجىز بىر ئىنسان. بۇنىڭدا پەقەت مەن قۇرئاننىڭ دەۋاتقان ھەقىقىتىنى، قۇرئانغا ساپلىقىنى قوغداش ئاساسىدا ئەمەل قىلىشنىڭ مۇھىملىقىنى بىلگىنىمچە ئورتاقلاشماقچى. بۇ توغرا بولسا قوبۇل قىلىشىنى، توغرا بولمىسا توغرىسىنى قوبۇل قىلىشقا تىرىشىشىنى قېرىنداشلىرىمنىڭ ئۈمىد قىلىمەن. بۇ ھايات شۇنداق بىر پۇرسەتكەنكى، مانا بىز پۈتۈن دۇنيا بىزدىن ئىبرەت ئېلىشى كېرەك. بىز بۇ ئالدىن مۇشۇ ئاللانىڭ ئايەتلىرىگە بويسۇنۇپ، ئاللانىڭ ئۆلچەملىرىگە بويسۇنۇپ ياشىغان بولساق، ئاللانىڭ دېگەنلىرىگە بويسۇنۇپ ياشىغان بولساق، بۈگۈنكى بۇ خارلىقلار، قىيىنچىلىقلار قالمايتتۇق. بىز شۇنىڭغا ئالدىن تەييارلىق قىلمىغانلىقتىن بۈگۈنكى ھالەتكە قالدۇق. بىزدەك ھالەت، قىيىنچىلىقلار قالغان بىزلا ئەمەس، يەنە نۇرغۇن مىللەتلەرمۇ شۇنداق قېلىقلىق. شۇنىڭغا ئاخىرەت ئۈچۈن ئالدىن تەييارلىق قىلمىساق قانداق بولىدۇ؟ بۇ دۇنياغۇ. بىز ئۆلىمىز، كېتىدۇ، سىناق دۇنياسى. يەنىلا مۇشۇ ھالەتتە تۇرۇپمۇ بىز ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشەلەيمىز بۇ دۇنيادا. لېكىن ئاخىرەتتە پۇرسەت قالمايدۇ. ئاخىرەت پۇرسەت تۈگەيدۇ. شۇڭا ئاخىرەت ئۈچۈن تېخىمۇ زور تىرىشچانلىق كۆرسىتىمىز. بىز بۇ دۇنيادا يارىلىپ بولمىدۇق. ھەممە نەرسە مۇكەممەللىشىۋاتىدۇ، ياخشىلىنىۋاتىدۇ. ئەزەلدىن مۇكەممەللىشىپ كەلگەن، مەسىلەن، ئاللا شۇنچىلىك قۇدرەتلىك زاتكى، ئادەم ئەلەيھىسسالامغىلا قۇرئاننى چۈشۈرسە، مۇكەممەللەشتۈرۈپ بەرسە بولىدۇ. تەدرىجىي، تەدرىجىي، قايتا-قايتا كىتاب چۈشۈرۈش، قايتا-قايتا پەيغەمبەرلەرنى چۈشۈرۈش بىلەن قۇرئاندەك بىر مۇكەممەل قانۇن بارلىققا كەلتۈردى. بۇ ئىنسانلارنىڭ يارىتىلىشى، تەبىئىتىگە لايىق ھالدا چۈشۈردى ئاللا قۇرئاننى. چۈنكى ئىنسان شۇ ھالەتتە يارىتىلىۋاتىدۇ، ئىنسان. يارىتىلىپ بولغىنى يوق. ئىنسان ئانىنىڭ قورسىقىدا بىر يارىتىلدى، بۇ دۇنيادا قىيامەتكىچە يارىتىلىۋاتىدۇ. ئۆزىنى يارىتىۋاتىدۇ. يارىتىش پۇرسىتىدە ئۆزىنى يارىتىۋاتىدۇ ئىنسان. ھەم ئاللا يارىتىۋاتىدۇ. مۇشۇ ئىككى نۇقتىدا تەقدىر ئاساسىدا ياشاۋاتىدۇ. شۇ ئاساستا شۇ چۈشەنچەمنى، مۇشۇ چۈشەنچەمنى ئورتاقلاشقۇم كەلدى. بۇنىڭدا قۇرئاننى ئۆگىنىش ئۇسۇلىمىزدىمۇ نۇرغۇن خاتالىقلار بار. ئەمدى ھېلىقى باياتى مەن سورىغان سوئالدا ئۆزىڭىزنىڭكى ئوقۇش تارىخى توغرۇلۇق سۆزلەپ كېلىپ، ئۇندىن كېيىن مەن گەرچە بەك يۇقىرى ئۆزۈم ئوقۇشنى خالىغان نەرسە ئوقۇيالماي قالغان تەقدىردىمۇ، لېكىن قۇرئاننىڭكى ئوقۇغۇچىسى بولغانلىقىمدىن مەن ئۆزۈمنى قاتتىق بەختلىك ھېس قىلىمەن دېگەن بىر نېمىنى ئىپادىلىمەكچى، شۇنداقمۇ؟ شۇنداق. ھە، رەھمەت. ئۇندىن كېيىن قۇرئان بىلەن قاچاندىن تارتىپ ھەقىقىي تونۇشتىڭىز دېگەن سوئالغا بىراز جاۋاب بەردىڭىز، لېكىن سىزنى رەسمىي شۇ قاچان، قايسى ياشلىرىڭىزدا ياكى بولمىسا؟ بۇ قۇرئان بىلەن مەن 12 ياش چاغلىرىمدا تونۇشۇپ ئوقۇشقا باشلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ چاغلىرىمدا دېگەندەك چۈشەنمەي ئوقۇغان بولساممۇ، يەنىلا بەزى ئېنىق ئايەتلەر ناھايىتى چۈشىنىشلىك بولغانلىقتىن، شۇ ئايەتلەرگە ئېسىلىۋېلىپ، شۇنداق ئىنسانلار نېمىشقا مۇشۇنداق ئايەتلەرگە ئەمەل قىلمايدىغاندۇ دەپ، ئاشۇنداق ئۆزۈممۇ ئاشۇنىڭدىن بىر خىل ئەپسۇسلانغان ھالدا ياشايتتىم. ئۇنىڭدىن كېيىن بۇنى قۇرئاننى چۈشەنگەن ۋاقىتلىرىم قايسى بولدى دېگەندە، شۇ بىر قۇرئانغا ئەمەلىي ئەمەل بىلەن ساھابىلەرنىڭ ۋە پەيغەمبىرىمىزنىڭ يولىنى تۇتۇپ ماڭمىساق، بىز خاتالىشىدىكەنمىز دۇنيادا. پەيغەمبىرىمىز دەپ قويۇپتىكى، مەن ئاللامۇ قۇرئاندا نۇرغۇن يەردە مېنىڭ ئاللا قۇرئاننى يېتەكچى دەپ قويۇپتۇ، ئەگىشىڭلار دەپتۇ، قۇرئانغا ئەگىشىشنى جىق قاپلاپتۇ. بىز قۇرئانغا ئەگەشمىسەك بولمايدىكەن دېگەن شۇ جامائەتلەرنىڭ ھەم پەيغەمبىرىمىز ۋە ساھابىلەرنىڭ يولىدىن باشقا يولنى تۇتۇپ ياشىغانلار خاتالاشقان بولىدىكەن دېگەن ھەدىسنى ئوقۇغانلار شۇ ھەدىسلىدىكى شۇنىڭ روھىغا ئاساسلىنىپ، چۈنكى ئۇ ھەدىس قۇرئانغا ناھايىتى ئۇيغۇن-دە. قۇرئاندا ھەقىقەتتىن قالسا ئازغۇنلۇقتىن غەيرىي نەرسە مەۋجۇت ئەمەس دېدى. بۇ شۇ ھەقىقەت پەقەت بىر يولكەن. ھەقىقەت نېمە دېسە، پەيغەمبىرىمىزنىڭ يولى، ساھابىلەرنىڭ يولى ھەقىقەت. ھەقىقەت بولغانلىقى ئۈچۈن ئۇ ھەقىقەتنىڭ نەتىجىسى ئۇزۇن قالماي كۆرۈلگەن. ئەمدى بۇ ھەقىقەتتە ماڭىمىز دېگەن شۇلىنىڭ چۈشەندۈرۈشى بىلەن، شۇلىنىڭ ئەمەلىيىتىنى كۆرۈش بىلەن قۇرئاننى چۈشىنىشىم كۈچەيدى. قۇرئاننى بولغان ئىشەنچىممۇ ئاشتى، ئوقۇش جەھەتتىكى ئۆگىتىشلىرى، چۈشەندۈرۈشلىرى ماڭا ناھايىتى تەسىر قىلىپ، شۇ ھالەتتە ئوقۇغانلىقىمدىن قۇرئانغا بولغان چۈشەنچەم كۈندىن-كۈنگە ئاشتى، ئىشەنچەممۇ ئاشتى. يەنى قۇرئان بىلەن بولغان تونۇشلۇقىڭىز، سىزنىڭ قۇرئاننى ھېلىقى ئوقۇپ، مەنىسىنى چۈشەنمەي ياكى بولمىسا ئۇيغۇرچىسىنى ئوقۇشنى بىلگەن تەقدىردىمۇ مەنىسىنى چۈشەنمەي ئوقۇغان ۋاقىت ئەمەس، بەلكى ئۇنى شۇ، بۇ ھەقىقىي بىر بىزنى توغرا يولغا باشلايدىغان كىتابكەن دەپ ئىشىنىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ قۇرئانغا چىڭ ئېسىلساق، ئۆز ۋاقتىدا ساھابىلەرمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ، شۇنداقمۇ؟ مۇشۇلار مۇشۇنىڭغا چىڭ ئېسىپتىكەن دېگەن بىر چۈشەنچىگە كېلىپ قالغان ۋاقتىڭىز، ئۇندىن كېيىن سىز ھەقىقىي قۇرئان بىلەن تونۇشقان، شۇنداقمۇ يا؟ ھەقىقىي تونۇغان ۋاقتىڭىز بولۇپ ھېسابلاندى دېگەن گەپ بولامدۇ؟ شۇنداق، ھە. شۇ ۋاقىتلىرىم، مەسىلەن، شۇ 21 يېشىمدىن تارتىپ تاكى ھازىرغا قەدەر ئەمدى بۇ قۇرئان ئۈستىدە پىكىر يۈرگۈزۈۋاتىمەن. قۇرئاننى ئۆگىنىشتە ھاياتىمغا، ئۆز ھاياتىمغا، ئۆز ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ ھاياتىغا، تارىخىنى بىلگەن مىللەتلەرنىڭ تارىخىغا، مەسىلەن، ئۇيغۇر مىللىتىنىڭ تارىخىنى ئاز-تولا بىلگەن بولسام، شۇ ئۇيغۇر مىللىتىنىڭ تارىخىغا، ئافرىقىدىكى بەزى كەمبەغەل دۆلەتلەرنىڭ تارىخىغا تەتبىقلاپ باقىمەن بۇنى. ئۆزۈمنىڭ كۈچىدىن يېتىشىچە، ئەمدى ئۇنى تەتبىقلاپ ئەڭ يۇقىرى دەرىجىدە تەتبىقلىيالمايمەن. كۈچۈمنىڭ، ئەقلىمنىڭ يېتىشىچە تەتبىقلاپ باقىمەن. بۇ مېنىڭ ئۆگىنىش ئۇسۇلۇم، مەسىلەن. چۈنكى مۇشۇنداق قىلغاندا بۇنى مەلۇم بىر ئادەم، ئەڭ ئاۋۋال ئۆزۈمنىڭ ھاياتىغا تەتبىقلايمەن. بۇنىڭغا ئەڭ ياخشى تەتبىقلىيالايمەن. قۇرئان ھەر بىر ئىنساننىڭ، دۇنيادىكى ھەممە نەرسە، مەۋجۇداتنىڭ ھاياتىغا تەتبىقلىنالايدىغان بىر كىتاب بۇ. شۇڭا بۇ قۇرئاننى ئۆگىنىشتە شۇ ھاياتقا، ئۆتەپ كەتكەن ئىنساننىڭ ھاياتىغا بولسىمۇ تەتبىقلاپ باقىمىز. مەسىلەن، ئاشۇلار مۇشۇ قۇرئانغا مۇشۇنداق ئەمەل قىلمىدى، ئۆلۈپ كەتتى، بۇ نېمە بولا؟ ئاقىۋىتى نېمە بولا؟ دېگەنگە پەرەز بىلەن ھۆكۈم چىقىرىپ باقىمىز. بۇ ھۆكۈمىمىز كۈچكە ئىگە ھۆكۈم بولمايدۇ. پەقەت ئۆزىمىز بۇنىڭدىن بىلىم ھاسىل قىلىشقا يارايدىغان بىر ھۆكۈم بولىدۇ، ساۋاق ئېلىش ئۈچۈن. شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، بىزنىڭ مىللىتىمىزنىڭ تەقدىرىگە باغلاپ ئۆگەنگەن چېغىمىزدا، بىزنىڭ مىللىتىمىز مۇشۇ قۇرئاننى چۈشەنگەن بولسا، چۈشىنىپ ئوقۇغان بولسا، ئىشىنىپ ئوقۇغان بولسا، بۈگۈنكى كۈنگە قالامتى دېسەك، قېلىشى مۇمكىن ئەمەس. بۈگۈنكى كۈنگە قېلىشى ئەمەس، دۇنياغا خوجا بولاتتى. شۇنداق بولالماسلىقتىكى سەۋەب نېمە دېگەندە، چۈشەنمىگەن، چۈشەنمىگەندىن كېيىن ئىشىنەلمەيدۇ. ئىشەندىم دەپ قويىدۇ، ئاغزىدا ھەممەيلەن ئىشىنىدۇ، ئۇيغۇرنىڭ ھەممىسى مەن قۇرئانغا ئىشىنىمەن دەيدۇ. بۇ ئىشىنىش چۈشەنمەي تۇرۇپ ئىشەنگىلى بولمايدۇ، مەسىلەن. چۈشەنمىگەن نەرسىگە ئىشەندىم دېيىۋالغانلىق، بۇ يالغانچىلىقنىڭ ئەڭ يۇقىرى ھالىتىدە ياشىغانلىق بولىدۇ بۇ. چۈنكى چۈشەنمىگەن نېمىگە ئىشىنىش بۇ مۇمكىن ئەمەس. شۇ مۇمكىن ئەمەس نەرسىنى مەن ئىشىنگىلى، ئىشىنىمەن. ئاۋۋال قۇرئانغا ئىشىنىش ئۈچۈن، قۇرئاننى مۇكەممەل چۈشەنگەندىن كېيىن، پىكىر قىلىپ بولغاندىن كېيىن، ئىشىنەيمۇ، ئىشەنمەيمۇ دېگەن باسقۇچقا كېلىدىكەنمىز. مەن شۇ باسقۇچقا كىچىكىمدە ئىشىنىمەن دەيتتىم. مەن چوڭ بولغاندىن كېيىن، قۇرئاننى ھەقىقىي چۈشەنگەندىن كېيىن، مەن شۇ باسقۇچنى بېشىمدىن ئۆتكۈزۈپ باقتىم. چۈنكى بۇنىڭغا ھەقىقىي ئىشەنسەم، مۇشۇنىڭغا ئەگىشىپ ياشىشىم كېرەكلىكىنى ھېس قىلدىم. شۇنداق ياشايمۇ ياكى بۇ قېلىپنىڭ ئىچىدە ياشىغاننىڭ ئورنىغا مەن خىيالىم بويىچە ئەركىن ئازادە ياشايمۇ دېگەن تاللاشقا شۇ چاغدا دۇچ كەلدىم. بۇ دۇچ كېلىشىمىزنى نۇرغۇن ئىنسانلار بۇنى دېيىشتىنمۇ قورقايدۇ. چۈنكى بۇنى دېيىشنىڭ ئۆزى، مەن كاپىر بولۇپ كېتىمەن، مەن مۇشۇ قۇرئانغا ئىشەنمەيدىكەنمەن بۇرۇن دەپ ئويلاپ. بۇ ھەقىقەت. ئەسلى ئىنساندا مۇشۇنداق ھالەت شەكىللىنىدۇ. مەسىلەن، كاپىرلارمۇ ئۆزىنىڭ كاپىر بولۇشىنى، ئىشەنمەسلىكنى تاللىغان ئۇلار. شۇنداق قۇرئاننىمۇ ئاڭلاپ بېقىپ، موللا ئالىمنىڭ گەپلىرىنىمۇ ئاڭلاپ بېقىپ، بولدى، مەن بۇنىڭغا ئىشەنمەي، ئەركىن ئازادە ياشايمەن، تاللايمەن دېگەن بولۇشى مۇمكىن. بەزىلىرى خىيالىي ياشاپ كېتىپ قالغان بولۇشى مۇمكىن. بىز مۇسۇلمان بولۇش ئۈچۈنچۇ دېسە، ئۇنداق تاللاشتىن ئۆتمەي تۇرۇپ بولالمايمىز. چوقۇم قۇرئاننى چۈشىنىشىمىز. پەيغەمبىرىمىزنىڭ دەسلەپكى ئىسلام ۋاقتىدىكىدەك لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا بىلەن مۇسۇلمان بولاش، ئۇ ئىسلامنىڭ قۇرئان چۈشۈپ بولمىغان، مۇكەممەل دىن ھالىتىگە كەلمىگەن ۋاقتىدىكى مەسىلە. بىز ئۇنىڭغا ئېسىلىۋېلىپ، ئۇنداق مۇسۇلمان بولۇش يوق. قۇرئاندا ئاللا بىر پۈتۈن ئىشەنمىگۈچە، ئاللانىڭ ئايەتلىرىگە بىر پۈتۈن ئىشەنمىگۈچە سىلەر ئېتىبار قىلغۇدەك دىندا بولغان بولمايسىلەر دەيدۇ. بىز بىر پۈتۈن ئىشىنىشىمىز، بىر ئايەتنى يالغانغا چىقارغانلارنى ئاللا دوزاخقا ھۆكۈم قىلغىلىق قۇرئاندا نۇرغۇن يەردە. ئايەت دېگەن ئەلىف لام مىممۇ بىر ئايەت. سۈرە فاتىھە تۆت ئايەت، سۈرە فاتىھە ئالتە ئايەت بولسا، سۈرە ئىخلاس تۆت ئايەت، مەسىلەن، شۇنداق قىسقا. شۇ بىر ئايەتكە ئىشەنمىسەك، بىز دوزاخقا ھۆكۈم قىلىنىۋاتىمىز قۇرئاننىڭ نۇرغۇن يەردە. ئۇ ئىشىنىش، ئاغزىمىزدىكى ئىشىنىشمۇ، بۇ ئىشىنىشنىڭ ئۆزىمۇ بىر دانە ئۇرۇقدىن ئاسمانغا تاقىشىدىغان دەرەخ كەبى پەرقلىنىدۇ بۇ. بۇ ئىشىنىشنى شۇ ئۇرۇق ھالىتىدىن بىز قورۇپ، ئۇنى پەرۋىش قىلغان چېغىمىزدا بۇ چوڭىيالايدۇ، كۈچىيەلەيدۇ. ئۇنى پەرۋىش قىلمىساقچۇ، ئۇرۇق ھالىتىدىلا سېسىپ كېتىشى ياكى ئازراق كۆكلەپ قۇرۇپ كېتىشى ياكى جىق يوغىنىيالماسلىقى مۇمكىن. مەسىلەن، ئىشىنىش توغرىلىق گەپ بولدى. مەسىلەن، مەن، سىز ماڭا ئىشىنىش ئۈچۈن، بىز ھازىر بىر ئۇزۇن مەزگىل بولمىدى، لېكىن ئارىلىقىمىزدا، شۇنداقمۇ؟ شۇنداق. يېڭىدىن تونۇشتۇق. سىز ماڭا ئىشىنىش ئۈچۈن مەن بىلەن مېنىمۇ ياخشى چۈشىنىشىڭىز كېرەك، شۇنداقمۇ؟ مېنىڭ ئەلمى تەلىمىمنى، كېلىپ چىقىشىمنى، شۇنداقمۇ يا؟ ئۇندىن كېيىن بۇ ئادەمگە پۇل بەرسەم، ماڭا نېمە قىلامدۇ، قىلمامدۇ؟ ياكى بولمىسا باشقا بىر زىيان كېلەمدۇ، كەلمەمدۇ، شۇنداقمۇ يا؟ شۇنداق. بۇ جەھەتتىن بىراز سىزدە ئۇچۇر بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ماڭا نىسبەتەن بىر نېمە، ئىشىنىش پەيدا بولىدۇ بۇ يەردە، شۇ. لېكىن ئابدۇلئەزىزنىڭ بارلىقىغا سىز ئىشىنىسىز. شۇنداق. شۇنداقمۇ يا؟ شۇنداق. ئىشەنمىسىڭىز مەن يوقاپ كەتمەيمەن، لېكىن مەن بار يەنە شۇ. شۇنداق. ئەمما ماڭا ھەقىقىي ئىشىنىشىڭىز ئۈچۈن، مەن بىلەن بىر ياشىشىڭىز ئۈچۈن، شۇنداقمۇ يا؟ شۇنداق. مېنى چۈشىنىشىڭىز كېرەك. شۇنداق. شۇنىڭغا ئوخشاش قۇرئاننىمۇ ئەگەر بىز ئۆزىمىزگە دوست، رەھبەر قىلىمەن دېمەكچى بولساق، ئۇ ئىشەندىم دېگەن بىلەن پۈتمەيدۇ. بۇنى ئوقۇپ، چۈشىنىپ ھەقىقىيچۇ، شۇنداق. ئاندىن قىلساق، بۇ تېخىمۇ بىزگە ياخشى يېتەكچى بولىدۇ دېمەكچى، شۇنداقمۇ؟ شۇنداق، شۇنداق. مەسىلەن، مۇنداق بىر سوئالمۇ تۇغۇلىدۇچۇ. قۇرئاننى ياكى ئىسلام دىنىنى، كېيىن سورىماقچى ئىدىم، ھازىر مانا كەلگەندە سورىۋالاي. چوقۇم ئاشۇ بىر سەۋىيە ناھايىتى يۇقىرى بولاپ، ياكى ئەرەب تىلىنى ياخشى بىلىپ، شۇنداقمۇ يا؟ ياكى بولمىسا مەن دىنىي پەننى بىلىپ ئوقۇغان بولسام، بۇ قۇرئان دېگەن بەك ئۇلۇغ كىتاب بۇچۇ. مەن بۇ كىتابنى، مەن بۇ ئەقلىم بىلەن چۈشىنەلمەيمەن. چوقۇم شۇ ئوتتۇرىدا بىر موللام ياكىچۇ، ياكى ئىسلامنى بىلىدىغان، بىر ئۆمرىنى شۇ ئىسلام دىنىغا ئاتىۋەتكەن بىر ئىنسان كېلىپ ماڭا چۈشەندۈرۈپ قويمىسا، مەن بۇنى چۈشىنەلمەيمەن دەيدىغان بىر خىل كۆز قاراشلارمۇ بارچۇ. شۇنداق. ھەتتا دىنىي ئىلىمنى ئۆگەنگەن ئادەملەرنىڭ ئىچىدىمۇ، مەسىلەنچۇ. شۇنداق. مەن دېگەن ما كۇتۇبى سىتتە ياكىچۇ، كۇتۇبى تىسئە دەمدۇ، مۇشۇنداق كىتابنى ئوقۇپ، سۈننەت نېمىلىرىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن فىقىھ كىتابلىرى بار، شۇنداقمۇ يا؟ شۇنداق. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نەرسە كىتابلار بار، ھەنەپىينىڭكى، نېمىنىڭكى كىتابلىرى، ئاشۇنداق قىلىپ، ئۇندىن كېيىن مەن ئا يەرگە 10 يىلدىن كېيىن يا 15 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن مەن قۇرئاننى قۇلىقىمغا ئالسام، ئاندىن كېيىن چۈشىنەلەيمەن دەيدىغان مۇنداق كۆز قاراشلارمۇ بار ئەمدىچۇ. شۇنداق. بۇ سىزنىڭچە بۇ، سىز مۇشۇنداق چۈشەندىم دەيسىز ئەمدىچۇ. مەن سىزنىڭ باياتىن ئوقۇش تارىخىڭىزنى سورىشىم سەۋەب شۇ. شۇ، توغرا. شۇڭا ئەمدى بىز بۇ يەردە ئولتۇرۇشىمىز سەۋەبمۇ شۇچۇ. شۇنداق. نۇرغۇن ئىنسان بار ھازىرچۇ. شۇنداق. مەن قۇرئان بەك ئۇلۇغ بىر كىتاب بۇچۇ. بۇنى ئېگىز يەرگە ئېلىپ قويمىسام بولمايدۇ. شۇنداق. مەن بۇنى چۈشىنىش ئۈچۈن مېنىڭ ئەقلىم بۇنىڭغا، بىلىمىم مېنىڭ ئۈچۈن بۇنىڭغا يەتمەيدۇ دەيدۇ. ئۆزى مانا، بىزنى مۇشۇ ھەقىقەتتىن مانا توساۋاتقان، مۇشۇ ھەقىقەتنى يوشۇرۇۋاتقان بىر گەپ. مۇشۇ بىز قانداق يوشۇرۇۋاتىدۇ دېسە، بىزنىڭ ئەقلىمىزنىڭ بىلىشىنى ئاشۇنداق بىر ئاڭغا قانداق كەپ قالدۇق دېگەندە، نۇرغۇن جەريان بىلەن شەيتانلارنىڭ شۇنداق بىر ئالىم موللىلىرىمىزنى ئازدۇردىمۇ ياكى بىلىمدارلىرىمىزنى ئازدۇردىمۇ، بۇ ھالەتكە پۈتۈن دۇنيا ئىسلامىيىتى كەپ قالغىلىق، ھەتتا ئەرەبلەردىن تارتىپ ھەممىسى بۇ مۇشۇ خىل كۆز قاراشقا. بۇ ئەمەلىيەتتە قۇرئانغا ئۇيغۇنمۇ دېسەك، قۇرئاندا ئاللا روشەن كىتاب، چۈشىنىشلىك، ئېنىق، تەپسىلىي، ئىنچىكە بايان قىلىنغان دەپ نۇرغۇن يەردە بايان قىلدى. بايانلىرى راست دېگەندەك بەكلا ئېنىق، بەك ساغرا تىلى. ساھابە كىراملارنى بىز ئۇلۇغلاپ، ئۇلار ناھايىتى ئالاھىدە بىر ئادەم دەپ تۇرۇۋالىمىز. بۇ ئالاھىدە ئادەم دېيىشتە پەيغەمبىرىمىزمۇ ئۆزىنى مەن بىر ئاللانىڭ قۇلى بەندىسى، ئاللانىڭ ئەلچىسى بىر بەندىسى قۇلى دەپ تونۇڭلار. سىزگە ئوخشاش ئادەتتىكى ئادەم. ئادەتتىكى ئادەم دەپ. ھەرگىز ئۆزىنى يۇقىرى ئورۇندا پەرىشتە ئەمەسمەن دەيدۇ. پەرىشتە ئەمەس ياكى مەن سىلىدىن ئۈستۈن بىر ئادەم ئەمەس، سىلىگە ئوخشاش بىر ئاللانىڭ قۇلى، بىر ئاللانىڭ ئەلچىسىلىك ۋەزىپىسىنى ئالغان قۇلى، ئاللانىڭ بىر ئەلچىلىكىگە تاللىغان بەندىسى دەپلا چۈشەندۈرۈتەمدە. شۇنىڭدىن ساھابە كىرامنى ناھايىتى ئۈستۈن ئورۇنغا چىقىرىۋېتىمىز، ئۇلار ئادەتتىكى ئىنسان ئەمەس ھالەتكە چىقىرىۋېتىغلىق بىز. ئەمەلىيەتتىچۇ دېسەك، دەل ئۇنىڭ ئەكسىچە. ئۇلار، مەسىلەن، ھازىرقى ئىنسانلىرىمىز ناھايىتى ئېسىل نەرسىلەردە ياشاۋاتىدۇ، ئېسىل شارائىتلاردا ياشاۋاتىدۇ، كىيىملىرىدىن تارتىپ، ئاياغلىرىدىن تارتىپ، ھەممە نېمىسى ناھايىتى ئىنچىكىلىكى بىلەن ھازىرلانغان بىر ھالەتتە ياشادى. ئۇ ئۇنداق ھالەتتە ياشىيالمىدى. بىز ئۇلارنى ئۈستۈن چاغلىۋالغىنىمىز بىلەن، بىز ئېتىقادىمىز شۇنداق ئۈستۈن چاغلاشنى قوبۇل قىلغان بىلەن، باشقا كاپىرلار شۇنداق قايلامدۇ دېگەندە، ئۇلار بىر ھېلىقى جاھىلىيەت دەۋرىدە نادان بىر ھالەتتە ياشىغان ئىنسانلار دەپلا قايلايدۇ. ئۇلار راست شۇنداق ھالەتتە ياشىغان بىلەن، ئۇنىڭ روھى قۇرئان بىلەن قوراللىنىپ، بۇ قانداق قورال، ئۇ ئۇنداق ئادەتتىكى ئىنسان تۇرۇپ قانداق يەتكەن شۇ ھالەتكە؟ قۇرئان بىلەن يەتكەن. قۇرئاننى چۈشەنمىسە يېتەلمەيتتى. چۈشەنگەن. پەيغەمبىرىمىز چۈشەندۈرگەنلىكى ئۈچۈن چۈشەنگەن دەپ تۇرۇۋالدى. پەيغەمبىرىمىزمۇ ئۆزىمۇ ساۋاتسىز ئىدى، مەسىلەن. ھېچقانداق بىر ئالىملاردا ئوقۇغان ئەمەس. پەقەت قۇرئاننى ئاللا پەيغەمبىرىمىزنىمۇ، سەن ئىشىنىشنىڭ نېمىلىكىنى بىلمەيتتىڭ. سېنى قۇرئان ئارقىلىق ساڭا بىلدۈردۇق دېدى ئاللا. قۇرئان نېمىتى، ئىمان نېمىتى بىلمەيتتىڭ سەن. ئىمان نېمىتى، ئىشىنىش نېمىتى بىلمەيتتىڭ، قۇرئان ئارقىلىق بىلدۈردۇق دېدى. مۇشۇ قۇرئان بولمىسا پەيغەمبىرىمىزنىڭ ئۆزىمۇ ھەتتا ئىشىنىشنىڭ، ئىماننىڭ نېمىلىكىنى بىلمەيدىكەن. بۇ ئىشىنىش دېگەن گەپنىڭ ئۆزىگە بۇ دىننىڭ ئاساسى مۇجەسسەملەنگەن. شۇ ئىشەنچىمىز سەۋەبلىك بىز جەننەتكە كىرەلەيمىز. بۇ ئىشىنىش قانداقتۇر بىر ھېلىقى بۇ گەپ ئەمەس ياكى ئىسىم ئەمەس. بۇ ھەرىكەت بىلەن ئىپادىلىنىدىغان، ئەمەل كۆرۈلىدىغان بىر پېئىل سۆزلەر. تەربىيەلىنىپ ماڭىدىغان. ھەم بۇ ئىشىنىش كىچىكتىن يوغىنايدىغان. بۇنى ھېلىقى، مەسىلەن، ئۆلىدىغان ۋاقتىمىز بىز ئىشەندۇق دېسەك، ئۇ ئىشەنچ قوبۇل بولمايدۇ. چۈنكى بىز ئىشەنچنى يىراق يەردىن سىلەر ئەكېلەلەمسىلەر دەيدۇ. بۇ ئىشەنچكە ئېرىشىش ئۈچۈن بىز داۋاملىق بۇنى پەرۋىش قىلىشىمىز، بۇنىڭ ئۈچۈن ئىشىنىشنى كۈچەيتىشىمىز ئۈچۈن داۋاملىق پىكرىمىزنى، ساھابىلەرنى ئاللا سۈپەتلەپ، ئۇلار ياتسىمۇ، ئولتۇرسىمۇ ئاللانى ياد ئېتىپ تۇردى دەيدۇ. بىزمۇ شۇ ئاللانى داۋاملىق ياد ئېتىش، ئاللانىڭ ئايەتلىرىنى داۋاملىق ئۆزىمىزنىڭ ھاياتىغا، ئەتراپىمىزدىكىلەرنىڭ ھاياتىغا سەپ تۇرۇپ، ئۇنى قۇسۇر چىقىرىش ئۈچۈن ئەمەس، ئۇنى بىر ئەيىبلىۋېلىش ئۈچۈن ئەمەس، يا ئۆزىمىزنى كۆرسىتىۋېلىش ئۈچۈن ئەمەس. شۇنداق قىلىپ تاشلىغان چېغىمىزدا دەرھال، يا ئاللا، مۇشۇ سۈپىتىمنى، مۇشۇ ئاللانىڭ پالان ئايەتلىرىگە چۈپ قىلىۋاتىمەن. ئاللا بۇنى بىر ئۆزگەرتىشىمگە ئاسانچىلىق بەرسە تىلەپ تۇرۇپچۇ، تىلەپ تۇرۇپ، ئۆزىمىزنى ئېتىراپ قىلغان ھالدا، خاتالىقلىرىمىزنىمۇ، ئارتۇقچىلىقىمىزنى ئېتىراپ قىلىپ، پەخىرلىنىپ كەتمىگەن ھالەتتە، مۇشۇنى ھاياتىمىزغا سىڭدۈرۈپ تۇرۇپ ئوقۇشىمىز كېرەك. ساھابىلەر دەل شۇنداق قىلدى. پەيغەمبىرىمىزمۇ دەل شۇنداق قىلغانلىقتىن، ئۆزى ھالىتى، تۇرقى شۇ بۇرۇنقى پادىشاھ جاھىلىيەت دەۋرىدىكى ئادەملىك ھالىتى بولسىمۇ، ئۇنىڭ ئىچىگە سىڭگەن، يۈرىكىگە سىڭگەن ئەخلاق ئەڭ يۇقىرى دەرىجىگە نېمە بىلەن چىقتى؟ قۇرئان بىلەن. قۇرئاننى چۈشەنمىسە چىقالامتى؟ چۈشەنمىسە مۇمكىن ئەمەس. چۈشەندى. ئۇلار كۆپىنچە ساۋاتسىزتى. ھەم شۇنداق بىر قالاق بىر دەۋردە ياشىغان، بىز شۇنداق بىر ئىلغار بىر دەۋردە ياشاۋاتىمىز. بىز ئۇلدىن 1400 يىلدىن كېيىنكى ناھايىتى بىر ئىلغار بىر دەۋردە ياشاۋاتىمىز. بىزنىڭ ئەقلىمىز بۇنى چۈشىنەلمەيدۇ. بىز چۈشىنەلمەيدىغان مەسىلە يوق. بۇنى ناھايىتى ئوبدان، ناھايىتى مۇكەممەل چۈشىنەلەيمىز. پەقەت بىز خالىساق. ئاللا دەيدۇكى، خالىغان ئادىمىنى ھىدايەت قىلىدۇ. شۇنىڭغا بىز ئىشەنسەك، چۈشىنەلەيدىغانلىقىمىزغا ئىشەنسەك، شۇنداققۇ؟ ئىشەنسەك. ئۇنىڭدىن كېيىن ئۇ بىزگە بىر نەرسە بېرىدۇ. خالىساق بىزچۇ، ھەم شۇ ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشىشنى يۈرىكىمىزدىن خالىساق. ئاندىن ئاللا خالايدۇ. بىز خالىماي تۇرۇپ، ئاللا خالىمايدۇ. يەنى بۇ سىزنىڭكى قۇرئانغا تۇتقان مۇئامىلىڭىز ناھايىتى ياخشى نېمىكەن، بىر ئۆرنەككەن. ئۇنى تېخىمۇ تەپسىلىي چۈشەندۈرۈش ئۈچۈن ئىككىنچى بۆلۈمدە بىزنىڭكى قۇرئان نۇرى ئاستىدا ئەركىن سۆھبەتلەر پروگراممىسىنىڭكى ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرى، ئىككىنچى بۆلۈمدە بىز قۇرئانغا قانداق مۇئامىلە قىلىش، ئۇنى قانداق چۈشىنىش ئۇسۇللىرى بار قېرىندىشىمىزنىڭكى، بۇنى قانداق ئۆرنەك ئالىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساھابىلەر قانداق چۈشىنىپتىكەن، ئۇ توغرۇلۇق يەنە تەپسىلىي پاراڭلىشىمىز. ئىككىنچى قىسىمدا كۆرۈشەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا ۋە بەرىكاتۇھ.